السلام عليكم، كي دايرين بخير؟ الصحة لاباس أمور هانية، الله يطول عمركم من اللي يخطيكم. كيف ما كتعرفوني فيصل القاضي، مؤسس مجموعة كينان الاستثمارية. دونك غادي نحاولوا اون جينيرال اننا نعطيو واحد النبذة، واخا تكون نهار صغيرة، على اون فيت لو بروسيس ديالي والطريقة اللي كنخدم بها. لو بوت في لا كرياسيون ديال هاد لا سوسيتي هادي، وشنو الأهداف اللي كانوا عندنا، وشنو كنا سطرنا في الديبار. On va dire un petit historique quelque part منين بدينا فين وصلنا. دونك دي سيكونس فيديو دو 10 minutes اللي غادي يكونوا غنحاول نشرح بور لا ديرنيير فوا. وبيان سور باقي كنقولها وكنعاودها، اللي بغاني مرحبا به، واللي ما بغانيش مرحبا به. مع اللي يجي نضيفوه ونديرو معاه اللازم. اي بيان سور العلاقه ديالنا مع الناس، الريلاسيونيل لا يقدر بثمن. واخا يبغي واحد يعطي اللي بغا، هادشي ما كيتقدرش بثمن. ليسونسيال اون كومونس لا سخر مولانا. دونك العمر ديالي 44 سنه، تزاديت 19 11 1972. مواليد شوي دوريجين فاسي. كبرت وترعرعت في مدينه مراكش، قريت في مدينه مراكش. À l'âge de 20 ans, 21 ans, c'est là où j'ai eu plein de problèmes, plein de soucis ديال هذا. بحال اي واحد كاين المشاكل اللي كيتوخروا له، كاين المشاكل اللي كيتسبقوا له. باش غادي تولي كيلكو باغ حربي في الوقت، وباش غادي تعلم الوقت وتعلم سكي سباس اون فيت دون لا في. بيتيتر ربي بغى لي هذا الامتحان ندوزو بوندون اون فانتين داني، وانا كنطيح وكنوض وكنطيح وكنوض وكنطيح وكنوض. لو دومين ديالي برينسيبال اللي انا كنخدم فيه هو لو دومين اون فيت ديال لي سونتر دابيل. دونك كنت كنخدم عند الناس او طونك كو سالاريي، اون تيلي كونسيير، خدمت سوبرفيزور، خدمت شيف دو بلاطو، خدمت في لو سيكتور لا ار اش اوسي. درت بزاف ديال الحوايج، خدمت في لا ريسبسيون دابيل، خدمت في ميسيون دابيل. جو سوي ان اكس فونiste, donc phone assistant. Il y a l'académie en fait des gens les خدامين في le domaine des centres d'appel. Le fait d'avoir phone assistance en fait sur le CV راه عندك واحد la référence de renommée. Mis à part par la suite جات ويبهالب، جات خدمنا في B2 associés ويبهالب، Intensia, enfin plusieurs sociétés en fait qui créent derrière. Et aujourd'hui machallah راه كاينين بزاف ديال الشركات اللي خدامين في الدومين ديال لي سونتر دابل، وعندهم en fait leur nom en fait حفروه sur le marché local et international. من بعد بسنين en fait وانا خدام sur le marché français. تكتب لي انني نخدم en fait sur le marché belge. Du moment en fait que les Français ils sont harcelés H24 en fait par téléphone. Il a ما كان في l'émission كتكون في la réception كتكون في des histoires ديال الشوافات وديال les assurances ديال التيليكوم ديال كذا. دونك كاينين plusieurs secteurs bien sûr، وكاينين plusieurs pays اللي كاينه فيهم لا délocalisation d'appel وكيعيطوا منهم، كيعيطوا les régions françaises, que ce soit pour les panneaux, la télécom كيف ما قلت ولا plusieurs secteurs. En fin de compte اول مره غادي نخدم sur le secteur en fait belge كانت avec la société Della. Donc j'étais un conseiller commercial qui aime en fait les assurances obsèques. Le fait انه كعيط على un étranger, un belge ou un étranger en général ou كتقدم له en fait une assurance obsèque اللي هي à la base le principe ديالها كتهضر معاه على النهار ديال الممات ديالو كيفاش بغا، السيركوي اللي بغا، l'événement en question كيفاش بغا، l'assurance en question شنو بغا، داكشي اللي بغا يخلي لوليداتو شنو بغا بالضبط، كيف بغا ديك لافيت اي تو. وكنت الحمد لله من بين الاوائل اللي كنوصل dans les 12 16 la dernière fois je me rappelle très très bien كانت تقريبا شي 18 le contrat par jour كنت كنوصلها autant que seul. Derrière دخلت le domaine télécom en fait en Belgique aussi. وخدمت avec plusieurs sociétés, que ça soit Proximus, que ça soit Orange, que ça soit Leica Mobile. Donc plusieurs sociétés. خدمت aussi في le domaine énergétique, خدمت aussi في le domaine en fait des assurances. Et alhamdoulilah ça a donné son fruit. Du moment que le marché belge
باقي خضر comme on dit ما كاينينش فيه بزاف ديال لي كول و لي سونتر quelque part à l'époque اللي كانوا كيعيطوا وكانوا كيديمارشيو لي جون. والحاجه اللي زوينه en fait في لي جون ديال لا بلجيك ils sont très aimables ظريفين ماشي دي بيرسون en fait agressifs ماشي دي بيرسون قلالين العفه ولا قلالين الحياه quelque part اللي غنقدروا نقولوا كوم كوا لو مارشي راه كان شويه صعيب نو دو تو ما كانش صعيب وباقي او جور دوجوردي باقي الحمد لله صعيب. علاش كنهضروا en fait على لو دومين ديالي لانه هذاك خلى ليا واحد طربات عندي واحد لا سونس دو كومونيكاسيون ليكوت en fait ديال الناس واحد الروح ديال المسؤوليه بارابور en fait لو بروجي كنت كنجي له كنت كنخدم 8 سوايع في النهار و الوغ كنخدم 8 سوايع في النهار وكتكون عندي داك لا ريسبونسابيلتي على داك لو بروجي. دونك ملي كنشد لورديناتور ديالي كنشد الكاسك ديالي كيكون عندي دي زوبجيكتيف و جو دو اتاندر مي زوبجيكتيف ونخرج دي ريزولتا كي سون بوزيتيف. Derrière خدمت راسي sur le marché canadien, sur le marché belge. حاولت انني de prendre contact avec des commerciaux اللي كاينين en fait en Belgique. عملنا des sociétés de courtage en fait en Belgique avec d'autres partenaires. Aujourd'hui, ça compte plus d'une cinquantaine en fait de commerciaux في plusieurs secteurs. باش تخدم بوحدك ما يمكنلكش تجي وتخدم على راسك بوحدك en fait et tu vas répondre aux besoins ديال une cinquantaine de commerciaux. خاص ضروري نجيبو des personnes qualifiées اللي غادي يخدموا معنا. حاولت انني نديلوكاليزي en fait les appels ici au Maroc. عملت un premier investissement بعد لو ديبار كنت عملت un premier investissement في la voie IP في le fichier في tout وخدمت في avec des malgaches avec des gens de l'île Maurice les Comores et Sud d'Afrique. La première fois كانت جاتني واحد لا فاكتور فيها شي 3000 درهم وشي حاجه. La deuxième fois كانت جاتني واحد لا فاكتور فيها même pas 2000 dirhams. Si je regarde ce que j'ai dépensé par rapport لهذاك الشيء اللي ربحت je peux dire en fait que ما كنت ربحت والو réellement والو كانت الامور معدومه. Le troisième mois سمرت على كتافي وقلت لا il faut que je travaille moi-même وانا اللي خاصني نقعد وحيد عليا ديك le fait de dire c'est moi le patron parce que فهادشي ما فيه لا باترون والو خاصك تخدم راسك. Et depuis j'ai appris en fait انني نوقف على الخدمه ديالي بيدي وبقيت خدام الحمد لله. كتجي 30,000 dirhams 40 50 60 طلعت توصلناها ل 200,000 dirhams en fait par mois والحمد لله وشكر لله. كنت في واحد لو نيفو وصلنا ان سيغتان نيفو مي كنبقى انا هو انا. دونك يا با ديفيرونس انتر فيصل ديال البارح وفيصل ديال اليوم بحكم انه لو مارشي اون كيسيون ملي كيولي فيه الغاشي واللي سال راسو كيدخل وكيقول فوالا باغ اكزومبل كيجيب واحد 10 لي بوزيسيون كيقول لك راه انا عندي سونتر دابيل ولا كيجيب مثلا كيديلوكاليزي لا شوز اون فيت دون ان اوتر بيي كيبقى ينصب على عباد الله كيقول انا راه خدام انا راه عندي انا راه كذا. لو مارشي اون كيسيون ولا فيه صداعات ولا فيه القيل والقال بزاف. الناس كيبغيو ياخذوا دي بروجي يخدموا عليهم ولكن ما كيخدموهمش وكيبغيو الفلوس. الوغ كيولي داك المشادات الكلاميه بين هذا وبين هذا كو سا سوا بين لو كوميرسيال ou les centres, ou la ville le centre en fait, et les sociétés mères. Donc, je me suis dit, voilà, il faut que je cherche en fait une autre opportunité. À ce moment-là, même quand je serai dedans avec un commercial, parce que le commercial dépend d'une société, donc là, je vais aller systématiquement en abrasser un ça. Donc, il faut que je cherche la source, et quasiment la source. Et à ce moment-là, j'ai pris contact avec des sociétés en fait sur place, même des phases tests, وخدمنا sur des projets qui sont purement rentables. Donc aujourd'hui, on est le secteur télécom, on est le secteur énergétique et on est le secteur en fait des assurances. Aucun transfert directement les maisons mères et on n'a absolument aucun souci par rapport à ça. Derrière, on a là créé en fait d'autres opportunités. فكرنا نديرو en fait un centre de réservation de séjour. Les هو كانت الفكرة ديالي شخصية. Donc j'ai pris contact avec d'écoles et on a aussi essayé de démarcher des professionnels en fait le secteur. On a des plateformes qui sont à nous et aujourd'hui on arrive à assurer des réservations que ce soit pour des hôtels ou là même au niveau de la billetterie ou là les séjours en général. Donc on a vraiment essayé de faire le maximum possible pour atteindre le niveau اللي حنا كنقلبوا عليه. Donc تتم في la vidéo اللي بعدها.